بالنسبة للمبادره تاع امس هي vraiment حاجة كبيرة، surtout les joueurs، وراحوا طبقوا المدرب واش قال لهم. الناس كانت تشكي قبل اليوم ماشي ماركو but واحد، كل امبارح ماركاو خمسه. البارح نعتوا واش عندهم، وكانوا صدر كل مقابله يزيدوا شويه. البارح بينوا لنا، نعتوا لنا واش عندهم. الحمد لله، انا قلت بصراحة عجبوني، surtout محيوس هذاك ماركا deux buts، و surtout troisième but، هذا troisième but روعه، une passe خرجوا ما بين les joueurs وراح ماركا، يعطي الصحه. وحنا ونتمناو ان شاء الله la coupe تكون تبقى لهنا، و surtout يعطيوها ليمات واسمه حموده. على حساب البارح l'entraîneur قال لهم بربي ان شاء الله باباه هو اللي راح يهز la coupe. ان شاء الله احنا ما نتمناو الحوايج كيما هادو. هذا البرنامج برعاية شركة بروتيليس لمواد التجميل. بروتيليس، الجمال للكل. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.